كانوش، اختيارات خاطئه، ضربه جزاء كذلك ماشي ما تعودناش بحكيمين اللي ضربها. منتخب اللي لعبنا ضده بمستوى ضعيف، انا كنظن بان زامبيا كانت افضل من جنوب افريقيا. لكن السؤال ديالي السي وليد، هما ان اختيارات لاعبين كانوا مصابين، كنشوفوا مزراوي كيجر رجليه، سايس كذلك، عطية الله اللي كان عنده بكل صراحه. الوداد 8 ديال اللاعبين اللي كاينين في سان داونز هما اللي كيلعبوا اليوم. الوداد ضربتهم شحال من مره، المنتخب اللي كان في المتناول ديالنا. 5 ايام ديال الراحه السي وليد. رحت لي لا كيسيون الله يحفظك، دابا كدير ان ريزومي. لا كيسيون السي وليد هو شنو وقع؟ ماشي هذا هو المنتخب اللي كنعرفوه. 5 ايام ديال الراحه، منتخب غائب. شكرا السي وليد. ايوا بحال اللي قلتي، واخا ما متفقش معاك، كان عندنا بزاف لي سيتواسيون، جونا لي زوكازيون. فهاد النيفو ليفيكاسيتي مهمه. هاك ما عندي ما نقول، بحال اللي قلتي اختيارات ديالي ماشي واحد اللي كتحبها كنقولها لك، جو برون لا ريسبونسابيلتي بلا ما تهضر على اللعابه. لي شوا ديالي كانوا غالطين، جاسوم ليليميناسيون، ماشي واحد اللي غتحبها. اليوم قلت لك on a eu les situations, on a un penalty pour revenir dans le match, كان يتبدل كلشي، ما كتبناش، زقلنا. انا عندي لا ريسبونسابيلتي اللي حطيت انكور الحكيمي باسكو كنثق فيه، كيضربوا مزيان في لونترينمون. مي on va apprendre, en tout cas ce groupe غيتعلم. انا ديما كنقولها، c'est une compétition qui est compliquée pour tout le monde. Il y a eu beaucoup de surprises, on a eu des blessés, on a eu beaucoup d'absents, on s'est adapté, il y a des jeunes qui sont rentrés et on aurait pu attendre mieux d'eux et de moi. Mais aujourd'hui, c'est l'échec du coach, pas des joueurs. سؤال مباشر للناخب الوطني. كنتي قلتي لنا اي نتيجه من غير نصف نهائي فشل، وانك غادي تغادر المنتخب الوطني، واش مازال غنشوفوا وليد ركراكي على راس الاداره التقنيه للمنتخب؟ D'abord on est à chaud, donc ça sert à rien de tirer des. اللي قلت لك من الاول جو برون لا ريسبونسابيلتي، والكلمه ديالي كتعرفوها. دونك غنجلسوا مع الرئيس مع الجميع، غنشوفوا اللي يحسن المغرب، هذه اللي مهمه. ماشي واحد اللي غيتحبع، قلت لكم فوالا. يا دي او يا دي با دون لي سيليكسيون اللي ما متفقش. يا الدراري بعدا حتى اللي عندهم سيتي ديفيسيل، كومبيتيسيون ديفيسيل بور تو الموند، اون ا ايشوي وانا الاول. Donc je prends la responsabilité. من بعد غنجلسوا، عندنا الوقت. à ce moment-là on prendra la meilleure décision pour le Maroc. حسن الحريري، ميديا سبورتيفي. كما تيتقال عندنا في الجاكون ديال المغاربه، البكاء مور الميت خساره. عرفتي هذه يا وليد؟ كيفاش ما فهم؟ البكاء مور الميت خساره، لا يفيد في اي شيء. وليد دائما في لا بروميير كيسيون اللي سولتك النهار الاول تقول لك خلي عليك قطر. هنا في لافريك، ها لافريك، ها ميميلودي سان داونز، كيفاش ما تمكنتيش باش تفوز على فريق؟ شكرا. بس كوا لا كيسيون؟ هو كاين في رايي زعما c'est pas une question pour moi. On a échoué. قلتها دابا عاد. Je vais pas répéter 15 fois la question. عاد تقولوا كيفاش. J'ai dit que j'assume la responsabilité. À partir du moment où ما ربحتهمش ما كان كيفاش، c'est qu'on a échoué. انا الاول je prends la responsabilité في mes choix peut-être de l'équipe اللي بدات اللي دخلوا. peut-être que sans nos cadres ملي ما عندكش زياش، ملي ما عندكش بوفال، peut-être qu'on a une autre équipe. داروا لنا les blessures في la semaine. Il fallait s'adapter. On s'est adapté. واخا هيدا la seule situation اللي عندهم ماركاو. Après bien sûr que le jeu était ouvert وعندهم à 10 باش يمشيو يقتلونا. Mais on a des situations, moi je vois pas le verre à moitié plein ou à moitié vide. J'essaye d'être honnête, d'être positif. Quand on perd, tout est négatif, mais on a besoin les occasions, besoin les situations. À ce niveau, on peut pas se permettre de louper autant. Mais c'est moi qui prends la responsabilité parce qu'on a les cannes les abali qui est donc j'ai échoué. Je pense que plus dans l'efficacité Lyoum qu'on a échoué à ce niveau-là. Je dis une Coupe d'Afrique, il faut être létal, il faut la moindre occasion. Les 4 جيك خصك marquer. هادشي اللي داروهما. جات لهم واحده في deuxième mi-temps ماركاو، رجعوا اللور، حنا جاونا لي سيتوياسيون، جانا بينالتي ما بغاتش. هي هذه الكره القدم. faut accepter la défaite et dire bravo à l'Afrique du Sud. بونسوار مسيو وليد. حنا بغينا يعني سؤال واضح ذكرتيه وتحملتي المسؤوليه. انا بغيت غير نعرفوا فين كان لي فاي، واش في لي شوا دي جوار اللي دخلوا، ولا في لو تاكتيك، ولا في لي جوار ما كانوش. انا لدينا ان كو دوي لي ستاتيستيك تنقول بانه 388 باس، 87 باس
هما اللي كانوا دي باس كي سون با دي باس لادفيرسير، يعني دي باس اللي مشاو مزيان. 311 باس كلهم مشاو لادفيرسير. ميرسي. On a eu beaucoup de déchets techniques. Lyon, mais on n'a pas été patient dans la construction du jeu, contrairement à eux.